معاتم یا دی کتاب خواندانو یقنان داغلی تاست رسولنا اضافت تا تشریف دی عزت من رسول زمان یو بینو دا دی مقل بی حضر دا پارا دا تعمیم بیانی تاست احکام علا فترت من الرسول پا وقت خطوالی دا پیغمبرانو کی چه فترت زمانه را غلی وان او پیغمبران بنشیو شاول اللہ وید عیسیٰ علیہ السلام نا بعد پا غیر دا پیغمبر علیہ السلام نا بل پیغمبر نورا علی گلی تو دوڑو پا میانس کی پینزه سوش پیت کالو او مداری کوئی دا دوڑو میانس کی پینزه سو پانزوس کالا دا غطا زمانه دا فترت توی یا پینزه سو پانزوس او یا پینزه سوش پیتا دی وقت که اللہ نبی راولی گا فقط داولی راولی گا انتا قولی لی اللہ تا قولی روحیمانی چوی اوی نور اغل منتا بشیر و منزیر بانی دلورک کلا تا تزیرو مداری کوئی بانی مکو یقینن را لتاست بشیر و منزیر دا پیغمبر دا دیرتای زیر اور کون کیا من ان کلا او من کون زیر اور کون کیا من ان کلا اللہ پر شر قدرت والا ویا سنورن باب ویستان موسیٰ دا باب چلے دلے دے دے آیات فورش پگش فلا تاسا علی القومی فاسقین پدے کی مثال دا متقاسلین چھ سنگ حیران و پریشان بے برزیدو چھ جہاد او نکو ملک آزاد نکو نیتی ہونا پی لارز نمت کی مثال دا غچاو چھ لوزین ایمات کری اس مثال دا غچا دے چھ جہاد نو کرے سوشیو امال قود بن اسرائیل نا ملک آفیستے ہو موسیٰ علیہ السلام ارتویل چھ زی ملک آزاد کری اغل جورور خلق دیو دو سر یہ دمیان زکوا تم کشمیر بازاد چی مدیا دو کسان اغل چی نام لکو تا وہ خبر لیسے اعتبار اور نکو نو یو مسا اور سلور کسان باندی خو جہاد نکل نو اللہ سلویخ کالا غا ملک بیا تو دینا پاتی قیتی ہونا پیلارز فلا تاس علی القوم الفاسقین کلا چول موسیٰ علیہ السلام قوم پلتا اے قوما یاد کے نعمت اللہ چکڑے دے پتاسو نعمت دا دے چکر زہولی دی پتاسو کیا انبیاء نبیان لکہ دیر پیغمبران اللہ بن اسرائیل کرا لی گلو ملکی اقول در حلمانی ما پیش کرو چی دا موسیٰ دا عیسیٰ علیہ السلام منز کی سلور زر نبیان دا گلو دیم دنی نعمتی کرو و جالکم ملوکا برزولی تاسل ربا چایان درین درکڑی دی تاس داغا چنی دی ورکڑی یو کس دا مخلوقات تا نبی دا دخلے نعمتی سر علی عمران کے ایلی تاسو لقد من اللہ علی المومنین از باس فیہ نبیہ او بل ملوک جمع دا ملکا ملکا غچا تاوی چکور پراخی و بپک روانی سو کوئی باچا غچا تاوی چکوری و نوکری سو کوئی چ دون مالی چ بے مزدوری تے ضرورت نہیں تا طول خبر قاضی ابو سعود پل تفسیر کی کڑی دی سو کوئی باچا داوی چ دبل مل غلام نہیں ہمو خازین دا مانا کرو جساس دا عبداللہ نعمر پا نقل او دا زید ابن حسن او دا حسی بسری باچا بچا تاوی چکوری شزی اونو کری تو بس اونو کر دا خزمتی او کور عبادی بس دا باچا دے ابی عبدالرحمن و اماد عبداللہ نعمر ابن العاص صحابین اوری دینی یا سریتی تو پوسو که جی من پو قرام ماجرین نیم اول خضا رشتہ لے علاو ویل کور دشتا چن کی اسی گو ویل آو ویل تخو غنی ویل سیب نخو انو کرم بے بازار نسودا راوی ویل پا انتا من الملوک بے خو تباچائی سی چنے دی دا خزمتو او بی بی دیوا او کورا گئی دیوا بل باچائی دا خط ملوک کوئی نو لکا دا معنی ابن کسیر پرتبی خازین دل مسئول شوکانی روحلمانی طول کری الہام کے ماں حوالے اور کری نگر زولی تاصل ربا چایان او در کری دی تاس داغا چنی دی اور کری یو کس دا مخلوقات تا ایز ما قوما انوزہ اسمکی پاکی کڑی شویتا سیغل اسم پول دا پاک اولی و
نبیان پکی راغلی دی شیرک نے پاکا کڑے وا اور دیر نبیان پکی اسی دلی چی مقرر کڑے اللہ تاسولا پلوہ محفوظ کی مگر زی پشاگان اقبلو او بگر زی تاوانیان تو بن اسرائیل کو ڈرتی قوم یلدی موسا ان فیہا قوم جبارین پدے کی یو قوم دے چاگا دیر زورا ہوئی دی سیابد سفر طاقت سب سو کو جنگی گی ہر چاوس امریکی تکالی پر ضروری دا سفر طاقت پہلے سے غلو سم سفر شو کدا مسلمانان اتفاق نہ کری کا مسلمانان اتفاق ہو کبھی اب سفر نہیں وہ بسی کری اور کاش بتی مسلمہ متفقہ شی پدے کے قوم جب بارین زورا ہوئی دی وہ زورا ہو رہا تو قوی باڈو والو وہ خلقوں کی مجازفی کری گی اور دولس کسان دغل اور غلی جرگی را پیوبا کے میوہ خوالنا دا غوی و پوجیرال و پخپل مستونی کے دولس وانا باچا لگرولا کہ دا بزن سا مقابلہ ہو کی دا مبالغہ دا سے چاہ غلن دو نغٹو دا نور وانا اور زمی پکی ہوئی چاہ دی پکی یو کسو غوط ابن عنق اور طویل چاہ دو نغٹا بلاو چاہ توبانی نوحی لپٹکی ترسے دلے ہو ابن کثیر و حاضا شیعون یستحیا من ذکری دا مبالغی دی دا چکنے نکنہ مفسرین اکی ابن کثیر پا دی کسور ادن اکری خوو طاقتور بادیدار خالکو طاقتور بس دا مولی مبالغی دی اگر اچھونا تاکیدی الفاظ وی و اینا من لن ندخلها ایچن نشن آتلا دی کلیتا تردی چی پخپلتی موزی او پای اخرجو کدی و تنینا ددی کلینا نبادون بغیرت نیو فا اینا داخلونا من دینا و تن کیو وزانان پکی دیون یشا ابن نونو او دبل من کالکی نیو قرنا او دا پکی خسری ویلی دو سالو دا کسانینا چیر دل دالانا احسان کرو اللہ پدی دا دا مساک لک شاگردانو ونوزوی پدی دروازی تا دا دروازی نا مراد سر سرحد دی زکا دا هر مل او دبل مل پمینس کی دی انڈیا پاکستان ملکن گیٹشتا دارنگی باب خیبرمشتا دارنگی دی ایران و دا افغانستان میں اس کی دائیوگی کی او سرحدی ویلی دو سڑو دا کسانینا یا خافون مقل بی معصوف دا چیرے دل دا لانا سان کرو اللہ پا دی انوزن پا دی باب دروازی امی سرحد تا کلا چون اوتای یقینا تاسو بزورا ورے وی فا اللہ زانوس پا رہی کئی وی ایماندار یہ خلق داغی خبر علی اعتبار و انکا ازرل انزرل بے ویلا ولدی اے موسیٰ انا یقینا من لم ندخلها ایچر نداخلی بدغ کلی تابدا ایچر ما دامو فیها سو پریچ فدی کیوی فاسحب لارشان تتو و ربکا رب دمالشا فقاتلا و جنگے گا انا ها ہونا قائدون من بدل ناستیو وکا تماشگیر دنخی میانزولی و با تماشا کرو او دل تا درب نمرات سوک دے مزن ہوئی چا درب نمرات اللہ دے و با نسائل دا خبر والی وکلا چا تلا شوستا خدے دے لارشی نو یو مطلب دا دے چا دین مراد دا مجسمو نو پا اللہ دے دتلو راتلو اطلاق کرو او زنی وی دے مطلب دا دے چو رب کل معینن علیکا رب دی ملشا رب دستا امداد کی زنی مراتی نتلن ندی خلقوی ما پلانی تا خبر اکرن پس احباغ شروع شو مال جواب را کرو سالورم صورت دا دے چی در رب نمراد مجازی رب دے حالون علیہ السلام زکا غیر مشروع رو دا چوڑی که دے لو باولیو مامی پی خوڑلی وی تانفینی پی کڑیو نتو رو دلاشا پا قاتلہ دوڑا و جنگی گئی او پاور صورت کی تو رب دلاشا تو خودی و جنگی گئی دا او دا غصی بیمانا چی دا غلط خبر کولا مجسیمہ ہو او یا تلاش و ربک یعینک علا قتالک و مدارک رب دستا امداد کی پا جنگ باندی او رب دی ملشا تلاش و رب دی ملشا
دا خبریں بے قولی او دا غلط قوم دا خبر ہو کی دا یا مجسمو یا دا مانا لا شورت استا انداد کی یا مشرور بہرحال دا ٹول بکواس دا جہل توجہ وزانی مستقول دا جہاد نا سنو قربانے کونا فس حملا شانت تو رب کا مشرورستان دوڑو جنگے گئی من بدلی ناستی ہوں لاش تو رب کا رب دمال شاہ کل پہ تعلیم ملا اور ارتے یا دے تماشا کئی دے بچے تعلیم ملا تو ترانا بھی ہے نہ وہ بے فضا نکلے گی تو کور الاڑ قہرمان و مولا دمال شاہ اور ایسا شنگی کے قہرمان و مولا دی من بے پیورار تی ادا دالا ناستی میں بل پیورار تی و تم لرزا کانا پلی دا دا کفار جہاد واضح تعلیم ملا دے کنا دا پا دی آمیان ہوں دے ندیب اور تداناتی مغیل و غریبانانی پی دن را شہیدان پی چی صاحبین ای افغانستان کی ادا شیرین اگر تا پا دی ریوڈان وائل ندلتا و ایراد دی ملشا پی ورزا فاسحب انتا ربکا فقاتلا وہ جنگے گئی یقیناً من بدن ناستی اے ربا واقدان مگر دزان او ضرور رون خبر منی او زنی اخی مبتدا دا کذالک خبر دے واقدان مگر دزان او رون واقدار دزان دے جدائی راولا پمین زمن او پمین دا قوم فاسقانو کی لکہ دے جہاد دا پارا دے جماعت زورتے نے پدو کا سخکار نکے دا اللہ ان پہ انہا محرما دا ملک مانا شوے دے پدی سلویخ کالا ملک پاتی شچی جہادی ونکا محرما پہ مانا دا مانا دے دانا کلال نگنی گنانگار بشی گنانگاری دی نا تا سبے مغران دے نوی کیلی لا حر ما حرم اسرائیل التحرم پا مانا دا سوا منعا داری سر قصد دولس کے رازی حرمنا علیہ المرازی التحرمنا پا مانا دا منعا منع کرشے پا دی سلویخ کالا حیران بروانی پز مکا کی دلی مفسرین مجازفی کری دی چی دی براوانو ماخام پر سفر بے اوکا نبی بلزی باقی با سار لوکو ملک بازار کو سار لو بیرتا پا مخارا روان شیم پا کم طرف سفر بے چکر بیرتا پا راستا نشیم جازنی وی چی موری مجازفی پا کی کئی چی دا دون اوگد میدانو چی دیتی و تلی نشو خازین پا کی دیر مبالغی کری نواب صدی حسن خان دا خازین بارا کی لکلی چی خازین کی چکنی کسی دی نسپ ہو من الاکازی نیمی خب کی دروغ دی ادانی مبارا کی بس گزارا کم دا اکثر قسمی سچی تفسیر شروع کی نو دا اکثر دروغی او اسی ترسکونی چکنی بارحال دون اغاد میدان نو خواخا جہار لنتلو دے خوار و دنیلو او دے خوار مصر ترات لینو شنو پا میدان کی فاتی شنو یتیمین حیران سرگردان لئی پز مکہ کی نفلا تاسا مدن جنکی دا فقوم پاسقانو وطل علیہن نبا ابن آدم بیلحق دا دین والد سلی خیات پوری چکم جی پوری مرگری تلاوت کرے واللہ علا کل شہین قدیر دا دی پیزم باب دے پا دی پیزم باب کی درے خبری دی یو خبر دادا سستے گما قتل بشی حابیل قتل شا قابل راولے گید آغے ملکا دیا ما خبر پا دے کی دادا چھے ظالمانو لسزاور کئی مدنو مئی دا ظالمانو یو دا قطع طریقو دا غول سلور سزادانی ایو قتلو یو ایو سلبو دو او تقطع ایدیهم و ارجلهم من خلاف درے او ینفو من الارض سلور اول ظالمان و سزایات نہ دیرش کے دا و سارق تفقتو ایدیهما جزان بما کسبا نکالا من اللہ غلنت سری و غلنت کی خزین اللہ سپرے کئی دو نمونی دو سزاگانی دو ظالمانو در مخبر ترغیب دے الال امور صالحا الال عمال صالحا نیکو عملون تپینز دے شاعت یو اتقو اللہ دیم وابتقو الیه الوسیلہ درم و جاہدو تی سبیلی نبی پیدا تفریل علکم تپلغون
واتل عليهم قل لفدي نبأ ابن آدم واكد دزامن دادم علیہ السلام بالحق پورا پورا اس قربا کلے چھ پیش کلل قربانا قربانی قربان اغشیت ویلے کی گی چھ ما یتقرب بھی الاللہ اللہ تپیج دیکھت رازی سارویوی صدقوی مدارک اس ما یتقرب بھی من زبح وغیرہی الاللہ تعالی کزبیحی او کغیر زبیحی غریب القرآن لیکن مختلف واقعات ذکر کئی پلند واقع پدے کے دادا چپ پخانو شریعتنی کی وصدقہ مسکینان و نخوڑلا چا بچی صدقہ ویستلا نپیو دالان کے بے کی خود و خلق بے تماشا کولا دبر طرف آسمان نبور رالا و اور بتی چا پیرا چھول لے دا چکر با صدقہ وصولا لگے بیکلا لر صدقہ قبولا دا او چکل با اغا و نسولا بیر تا باور اسمان تر تلال مداغا صدقا با قبول نوا نو با شرمی دا اس با دی امت کی آسانی دا چال صدقار کی نکا قبول کنی فتا اللہ تا دا او بل مسکین با تفیده والی مچیره شنوخ و پایده شوا محابیل او قابل رونو حابیل مشر و قابل کشرو دادم علیہ السلام زامنو دار خیراتو که محابیل گنالال کو پیو میدان کے کی خود او قابل سپگوالی غنم گنڈی والا غنم یا سپگوالی غنم پو میدان کے کی خود دا اسمان دا طرف پورال تی تاویدو تاویدو دا حابیل صدقه او خوڑلا او دا قابل ناقابل اگر او نخوڑلا نقابل لکی وقار ورلا کینی را واخستا والا کینی چی پس مکبانی شوی دا قابل کری وستا صدقه دی قبلی گی از ما غدی نقبلی گی مغل تاکی تاقوانی بس ما تا چلگو سکی گی خو اخلاص زان کی پیدا کا اس پو گوانی غانم بدی نیست لے ورزه دی واجنم نا غیر گناه سه چی تبی واجنی خودی نا واجنم ایست غریب ملکا او دیر مده پشا گرزو زکا داولانی مره پتا ورطانی لگه دا چی سپی وکم اللہ دیتا وکو دلا دو کارغان دار جگڑ وکڑ یو ملک بیا بل پنجی پا خور کی والی او پا بل خور آچے پا چلی مدت نتیجہ را آخستا چی دا خخول غاری نبی خاخ کر وقت پیمان پا دیو چی دون مدن پا شاگرزو کر تا نشو مطلی او پا دی توبہ نو استلی چی والی ملالا ملک اما تاستا ایلی قاتل توبہ چی پا صداقتی باسی قبلی گی و دا چی خپیمانو نو پا دیخ پیمانو چی والی مگرزو وطل علیہم قلل پا دی واقعات دا زامن دا آدم علیہ السلام دن حقی پورا پورا فدے باندی ابن کسیر و اکامیز ایتے دروغ وهم و تبدیل باپکی نہیں مرتی سے ابائی تاریخی روایت کی نقل میں احتیاط اور سچائی واجب ہے کدہ پخانو نکانو یا پیغمبران دی یا دا غو اولاد دے یا دا صحابہ کرام و تاریخ دے دا ذکر کین پدی کے با دا سچائی نکارا لی دا دروغ واقعات باپکی نہ نقل کین یاو کتاب دے آغا فدیلی کلشے چہ دا خلافت نا ملوکیت سنگا پدے ملکی را دو داد امریکی یاو پروفیسر دا سوال کرو مدر جماعت مشر الخف جواب کی کتاب دلی که خلافت اور ملوکیت دو چه خلافت من ملکیت تا اسمان سے پا زمانہ کرالو اول شپک کلیج سیو او آخری اس پالسی سے ہٹ گئی اگر اسمان سیو دا ابو بکر دا عمر دا پالسی نا او خیدہ علیاز بیلہ اخفلوانو تے او دیور کے یہ کام بار کال غلط ہے غلط غلط ہے غلط ہے و یو مخی اور تنزل غلط ویلی تیرو تیرے بلی عالم فدیلی کلے چه دا خلافت نا ملکیت سنگ رالو ناغا صفائے صحابہ والا مشر دے اگر خی کتاب لکلے غالباً دا حکومت پا اگر پابندی دا مالا چارا کڑے دیارا مرگیری ویوڑو بے تیرانکا اگر بہترین کتاب دے اگر ایلی چی دا چلور والا خلافائی راشدینو معاویہ سے ہم صحیح خلیفہ حسین سے ہم صحیح عمر زید عبدالعزیز دا ٹولی پا صحیح خلافہ کرے دا رست ملکیت را غلے مبارحال مدغا لیڈر صاحب نبی چاہتا پوست کرے چھتا وہ صحابہ بدنام کلاسمان سے وغیرہ
نو زمینه کې د خلافت او ملکیت لیکلي کزه دا واقعات نقل نکما نو اسلامی تاریخ به دریابود شي، اسلامی تاریخ به دریاب شي. عباسین بیا کتوي سي کراچۍ ته به ورسي. نو دا تیروته دی موږ نه